تازه‌ترین اخبار و گزارش‌های روز را از استودیوی مرکزی رادیو آزادی از پراگ تقدیم شما می‌کنیم. درود. سرخط موضوع‌های مهم. رهبر مرکز تحقیقات استراتژی نزد پرزیدنت تاجیکستان میگوید که روسیه و چین به خاطر مبارزه با گروه دهشت‌افکن دولت اسلامی با طالبان افغان مذاکرات دارند. ایران به یاد سابق رئیس جمهور این کشور علی اکبر هاشمی رفسنجانی 3 روز ماتم ملی اعلام کرده است. ایشون در ساعت 7:30 بعد از ظهر به لقاء الله پیوستند. و گزارش از پناهگاهی که در آن مردم بی سرپناه قرقیزستان سرمای زمستان را پشت سر میکنند. در اینجا مرا با لباس و غذا تامین کردند. تا آخر عمر از آنها منت دارم. روسیه و چین به عنوان اعضای سازمان همکاری شانگهای و پیمان امنیتی دست جمعی برای مقابله با حرکت دولت اسلامی با طالبان در تماسند. خدایبردی خالق نظر رهبر مرکز تحقیقات استراتژی تاجیکستان روز 9 ژانویه در یک نشست خبری توضیح داد که این مذاکرات به خاطر مبارزه با گروه تندروی دولت اسلامی جریان میگیرد. با وجود آنکه رژیم طالبان سال 2001 از سوی ائتلاف بین‌المللی با رهبری آمریکا سرنگون شد، مقاومت خود را در داخل افغانستان ادامه داده در 2 سال پیش به پیشرفت‌های زیادی نائل گشت. علی اکبر هاشمی رفسنجانی رئیس جمهوری سابق ایران شام دیروز از عالم درگذشت. رفسنجانی یکی از عمده‌ترین چهره‌های سیاسی در چند دهه گذشته در ایران و از بنیادگذاران جمهوری اسلامی محسوب می‌شد. در زمان پرزیدنتی او چند دوره مذاکرات صلح تاجیکان در تهران گذشت و خود او پیش از امضای سازشنامه صلح به دوشنبه آمده بود. ساجده میرزا گزارش می‌دهد. اکبر هاشمی رفسنجانی سابق رئیس جمهوری ایران روز یکشنبه 8 ژانویه در شفاخانه شهدای تجریش ایران در سن 82 سالگی از دنیا درگذشت. ایشون حدوداً 1:06 به بیمارستان، حالشون بد شد، به بیمارستان منتقل شدن. اونجا یه تیم پزشکی سعی کردن که احیا کنن، متاسفانه نتونستن احیا بکنن. به طور کاملا ناگهانی دچار ایست کامل قلبی شدند. بلافاصله به نزدیکترین بیمارستان منتقل شدند. در بخش اورژانس تیم پزشکی شامل متخصصین قلب، بیهوشی و طب اورژانس همه اقدامات لازم را انجام دادند، اما متاسفانه این اقدامات مؤثر واقع نشد و ایشون در ساعت 7:30 بعد از ظهر به لقاء الله پیوستند. رفسنجانی یکی از ستون‌های انقلاب اسلامی شناخته می‌شد. او جانبدار روابط بهتر با ممالک غرب بود و در مسائل زیاد سیاست‌های محافظه‌کاران را به چالش می‌کشید. سیاستمداران اصلاح طلب ایران او را یکی از رهبران خود می‌دانستند. یکی از بزرگترین استوانه‌های انقلاب، یار امام، یار حضرت رهبری از دست آیت الله رفسنجانی که از سال 1989 تا سال 1997 2 دوره ریاست جمهوری ایران را بر عهده داشت، در انتخابات پرزیدنتی سال 2005 در مقابل محمود احمدی نژاد ناکام شد. از سال 2009 مقامات ایران رفسنجانی و اهل عائله‌اش را به پشتیبانی از جنبش مخالفین متهم کردند و در انزوای شدید سیاسی قرار دادند. در سال 2012 دختری رفسنجانی فایزه با جرم ترغیبات ضد دولتی به مدت 6 ماه و پسر او مهدی با اتهام فساد و تهدید به امنیت کشور به مدت 10 سال زندانی شدند. فشارهای سیاسی او را روح افتاده و از صحنه سیاسی دور نکردند. در سال 2013 رفسنجانی می‌خواست در انتخابات پرزیدنتی ایران اشتراک کند، ولی با اشاره به سن و سالش نهادهای ناظر نامزدی او را ثبت نکردند و او از رئیس جمهور فعلی حسن روحانی پشتیبانی کرد. فرزند رفسنجانی میگوید که پدرش تا روزهای آخر در فکر مردم بود. همیشه دغدغه مردم رو داشت. یعنی این مدتی که ما در کنار ایشون بودیم همیشه به فکر مردم بود. مردم هم الان محبت دارن. منم شرایط روحیم یک حالت ناباوریه الان اینجا خدمت شما هستم. در پی اعلان مرگ رفسنجانی صدها طرفدار رئیس جمهور سابق ایران در نزد شفاخانه جمع آمدند. بسیار متاسف شدم. من لحظات ابتدایی به واسطه شبکه‌های اجتماعی متوجه شدم و خیلی ناراحت متأثر هستم. میرفتم منزل و گفتم که حالا در جمع مردم حضور داشته باشه. والا من احترام خاصی برای ایشون قائل هستم. اشکام هم نمیذاره حرف بزنم. با مرگ رفسنجانی در عرفه انتخابات پرزیدنتی ماه می، رئیس جمهور ایران حسن روحانی و جنبش اصلاح طلب سرپرست مهمی را از دست دادند.
مراسم دفن رفسنجانی روز سه‌شنبه در تهران برگزار می شود. برنامه را ادامه میدیم. ازبکستان санаи лағви визаро то 4 соли дигар ба таъхир гузошт. моҳи декабри соли гузашта ва амагӣ чанд рӯзи пеш аз интихоботи президентӣ Шавкат Мирзиёев қароре қабул кард ки тибқи он сайёҳони 27 кишвар метавонистанд бевиза то 30 рӯз дар Узбекистон бимонанд. ин қарор бояд аз 1 апрели имсол ба иҷро медаромад, аммо Шавкат Мирзиёев президенти тозаи интихоб онро то 1 январи соли 2021 ба таъхир андохт. дар матни қарори президенти Узбекистон омадааст ки ин тасмимро мақомоти дахлдор гирифтанд. 2 ҳафта пеш президенти Тоҷикистон дар мулоқот бо муовини сарвазири Узбекистон Рустам Азимов сода ва ё бекор кардани виза байни ин ду кишвари ҳамсояро пешниҳод карда буд. бармегардем ба Тоҷикистон. ду бонки бузурги Тоҷикистон ба бозгардондани маблағи муштариён оғоз кардаанд. аз ҷумла масъулини Тоҷиксодиротбонк мегӯянд онҳое ки дар ин бонк пасандоз доранд миқдори аз пули худро қисм ба қисм дар тӯли 1 сол бо пули сомонӣ ва ё арзи хориҷӣ метавонанд пас бигиранд. Тоҷиксодиротбонк мехоҳад масъулиятҳои худ дар назди муштариёнашро аз ҷумла бо роҳи ба фурӯш гузоштани миқдоре аз молу мулк ва саҳмияҳояш иҷро кунад. Барои Юсуфӣ ин мавзӯъро пайгирӣ кардааст. Тоҷиксодиротбонк ва Агроинвестбонк ду бонки дучори мушкилшуда ба додани маош ва пасандозҳои муштариёнашон шурӯъ кардаанд. аммо то ҳол ин гуна амалиёт дар ду бонки дигари пурмушкил Фононбонк ва Тоҷпромбанк оғоз нашудааст. муштариёни бонк имкон пайдо карданд, онҳое ки дорандаҳои кортҳои пардохтӣ ҳастанд, имкон пайдо карданд ки ҳамарӯза ба миқдори 100 сомонӣ аз банкоматҳо пули нақд дастрас кунанд ва то 200 сомонӣ дигар дар марказҳои савдо ва хизматрасонӣ пардохтҳои ғайринақдиро анҷом диҳанд. дар моҳи гузашта ҳукумати Тоҷикистон ба хотири пуштибонии молӣ ба ин 4 бонки тиҷоратӣ ба миқдори 3 миллиарду 850 миллион сомонӣ кӯмак карда буд. аз ин миқдор 2 миллиарду 250 миллион сомонии он барои солимгардонии вазъи Тоҷиксодиротбонк ҷудо шудааст. имрӯз вазъ ба эътидол омада истодааст. мардум аллакай мана аз 3 январи имсол Тоҷиксодиротбонк ба пардохти маблағҳои нақдии амонатгузорон дар ҳудуди масалан $200 амрикоӣ бо эквиваленти сомонӣ шурӯъ кард. ҳар рӯз ҳудуди 120 нафар амонатгузорони Тоҷиксодиротбонк аз сӯи кормандони бонк бо навбат даъват ва амонатҳояшон дар ҳудуди муайяншуда пардохт мегардад. дар тӯли 7 моҳи гузашта Тоҷиксодиротбонк ва баъдан Агроинвестбонк, Фононбонк ва Тоҷпромбонк ба мушкили ҷиддии молӣ дучор шуда ва тавони пардохти маошу амонатҳои муштариёнро аз даст дода буданд. ҳамро гирифта наметавонем. ин чанд қал шуда? 3 моҳ шуда амтария. 3 моҳ шуда ки фақат ами банкам хеле пасяни. мақомоти 4 бонки тиҷоратӣ вазифадор шуданд ки дар муддати 5 моҳ саҳмияҳои худро ба фурӯш расонанд, то ба ин васила вазорати молия тавонад аз ҳисоби онҳо маблағҳои қарзиро ба Бонки Миллӣ пардохт кунад. дар сурати кӯтоҳӣ дар иҷрои ин амр молу ашё ва амволи бонкҳои тиҷоратӣ ки ба гарав гузошта шудаанд мусодира хоҳанд шуд. Бароди Юсуфӣ, Озодӣ, Душанбе. бо ибтикори теъдоде аз рӯзноманигорони тоҷик дар мактаби таҳсилкардаи журналист Шарифи Мисайзод дар вилояти Хатлон бахшида ба солрӯзи улафа ёдгорӣ насб карда шуд. масъулини мактаб пешниҳод карданд ки муассисаи таълимӣ ба номи ин рӯзноманигор гузошта шавад. ҳамчунин қарор аст дар ноҳияи Вусей нимпайкараи Шарифи Мисайзод бунёд гардад. Шарифи Мисайзод яке аз маъруфтарин ровиёни радиои Тоҷикистон моҳи июни соли гузашта бар асари бемории қалб дар синни 50 аз олам рафт. ӯ аз соли 1992 то поёни умр дар радиои Тоҷикистон ибтидо дар шабакаи аввал ва солҳои охир дар садои Душанбе кор кардааст. нигоҳ меандозем ба Қирғизистон. дар ин кишвар 3 макони муваққатӣ фаъолият мекунанд ки барои зинда мондани афроди бекасу бехонумон кӯмак мерасонад. аммо масъулини ин паноҳгоҳҳо мегӯянд онҳо наметавонанд ҳамаи афроди ниёзмандро фаро бигиранд, зеро ба фарқ аз солҳои пеш теъдоди ин қишр аз ҳисоби ҷавонон зиёд мешавад. ҳамкорони мо аз сарнавишти чанд бошандаи солманди ин паноҳгоҳҳо қисса мекунанд.
معمولاً در نصف روزی تمام جایهای نشست در آشخانه پناهگاه موقتی برای آواره‌ها بند می شود. باشندگان این مؤسسه با چشمان گرسنه به آشپز می نگرند و در ساعت رس و 12 آشپز بگهین به تقسیم خوراک آغاز می کند. Birincisi kesme, ikincisi kaşa молочный, yumurta menen. خوراک یکم لغمان با گوشت، برای دوم باشد شیربرنج با تخم، همچنین نان و شیرین چای هم می دهیم. نینا دیمیتریونا ناراضی از تقدیر مدت زیاد است که در پناهگاه به سر میبرد. او میگوید هنوز از زمان تولد روزی خوش نداشت چون از به دنیا آمدنش در عائله خرسند نبودند. برای پدر و مادرندرم من فرزند نامشروع بودم. از 4 سالگی رنج و عذاب و تحقیر من آغاز شد. با نقل نینا دیمیتریونا در سالهای 90 قلابان با تقلب حجت‌ها منزل زیستش را صاحب شدند و او در کوچه ماند. تا کنون در خیابان‌ها گدایی می‌کند. در برپا کردن عائله نیز موفق نشد. او از پیوندانش پسرعمکش را نام می‌برد که با او هم تا به حال روبرو نشده است. У меня есть сыночка, брат троюродный, знаменитый хирург. амак бачаи ман ҷарроҳи маъруф аст, аммо ман ӯро ҳаргиз надидам ва наметавонам барои гирифтани кӯмак ба ӯ муроҷиат кунам. ман шарм медорам, чунки ҳамеша мағрур будам. ҳоло ки ба чунин ҳол гирифтор шудам, бештар шармам меояд. Мне стыдно, я всегда была гордая. А мне сейчас стыдно обратиться и сказать, что я в таком положении. چینگیز یکی از دیگر باشندگان این پناهگاه را نیز زندگی امتحان زیاد کرده است. ماشین یاری تعجیلی او را که در کوچه از خنوکی بیهوش شده بود از مرگ نجات داد. یاری تعجیلی مرا به اینجا آورد. نیم سال می شود که من در کلامتا زندگی می کنم. در اینجا مرا با لباس و غذا تأمین کردند. تا آخر عمر از آنها منت دارم. همسر و 2 فرزندش چینگیز را رو به رحم خدا گذاشتند. سال 2004 خانه را فروخته به روسیه کوچ بستند. فرزندان که یکی در مسکو و دیگری در نوسیبیرسک زندگی میکنند طول این سالها باری هم به یاد پدر نافتادند. پناهگاه کلامتا 18 سال باز فعال است و افراد بی خانمان را از سردی و گرسنگی نجات میدهد. این پناهگاه برای 70 نفر پیش بینی شده است. حالا 74 نفر در اینجا زندگی میکنند. همه نفرانی که به پناهگاه می آیند از تشخیص حتمی طبی میگذرند و به طبابت فرا گرفته میشوند. یک بار در روز با خوراک گرم تامین میگردند. اما ما نمیتوانیم همه نیازمندان را جا کنیم. ولی وقتی هوا بسیار سرد میشود ما تا 100 نفر را قبول و در دالان جا میکنیم. این پناهگاه دولتی همچنین برای برقرار کردن حجت‌های باشندگانش کمک می‌نماید. تنها در 1 سال بیش از 1000 آواره‌گرد از خدمات کلامتا استفاده نمودند. اگر قبلا بیشتر پیرانسالان بودند اما تا رفت این قشر جوانتر می‌شود. تنها در 2 ماه اخیر از سردی در کوچه‌های بیشکک 3 نفر فوت دیدند. مقامات تفتیشاتی روسیه تاکید کردند که 2 تاجر توجیک در راه چیتا به ناحیه کراسنچیکویسک به قتل رسیدند. توشپولود و برهان گدایف 2 روز پیش از سال نو در راه به این ناحیه ناپدید شدند. کمیته تفتیشاتی روسیه خبر داده است که متهمان در قتل این 2 شهروند تاجیکستان که یکی از آنها 12 سال در محبس بوده است بازداشت گردیدند. این افراد با تاجران تاجیک در رابطه با فروش چهارمغز مشورت میکنند و با سلاح آنها را کشته پولها را میگیرند. قرار است جسدهای این 2 شهروند تاجیکستان روزهای نزدیک به زادگاهشان انتقال داده شود. در کتاب درسی مکاتب تاجیکستان اساسهای دولت و حقوق برای صنف‌های 8 9 و 10 باب‌های علیحده را وارد می‌کنند که در آنها قانون اساسی آموخته می‌شود. نورالدین سعید وزیر معارف و علم تاجیکستان روز 9 ینور هنگام نشست مطبوعاتی گفت اینچنین با فرمان رئیس جمهوری تاجیکستان امومعلی رحمان در چارچوب این تغییرات به این خوانندگان قانون مسئولیت پدر و مادر در تربیت فرزند و قانون تنظیم عنعنه و جشن و مراسم‌ها به طور پوره آموزانده می‌شود. وزیر معارف و علم تاجیکستان افزود در نظر است آموزش ایلوه‌ها با کتاب اساسهای دولت و حقوق از ماه سپتامبر سال آینده آغاز شود و در حال حاضر رئیس دادگاه قانونی اساسی محکم محمود زاده و دیرکتور مرکزی ملی قانونگذاری نزد پرزیدنت محمد رحیم زاده آن را آماده می‌کنند. با این گزارش نشر نوبتی برنامه را خلاصه می‌کنیم. خبر و گزارش‌های بیشتر از این را می‌توانید در سامانه www.azadi.org و شبکه‌های اجتماعی فیسبوک، ادناکلاسنیکی و توییتر پیدا کنید. تا برنامه فردا خدا نگهدار هر یک شما.